ذاتك أي سيد بمرينا يا قلكم أي دين بمرينا دم بمرينا شوينا بيش قاسم إسحاق أوزو سعودي مدون رويقة يا وحلقة صوصة ستين قضب وقرين إن ديقان كبيشة إيها الجيساء عداد لي سبوناك لو رقو فريد نقال ويا ما تدعي دي شعب كيكا يا دقل كم يزيلو كعا أي قادو بيدو إدستور كيرو قران وحاقو كم بدنا كوه روح تقالي قصاصنا واحد مور يستيسا كوه تيلو شكب وحاية تتكي تتكودا لقد تلي وي وي روحا أي سويا لو مستعصوه هو اللي هو هناك هذا عيش موسيقى اعتراض بان ان الوزير الكسبي كوبي باركو الكفري عندي كلا واحد شيء كفري شوينا باشا قاسم اسحاق اوسو سعودي مدون رويقا يا وحنا قصصا سيدي القضب قضب حكومتنا وحنا عادين ان تشري ان باشا كرحتس يا بيلا كويس استعاني تشري لابا وحنا طاقر سنهي طبعا دلاله انا بدل السعوده يا الله حنا الله يلاه دور في عنك قادنه وبيش انا يعني سو انا ماشي نبدين تي ودا جيرك امه سومالان وانا سو جيدين اي لبد دينا لبد عيد لا كلا فوغيو سي فرصه لو سييو نبد غليد سو وارتو افر وحان و ارغنا ان هذا كي غدوميا بلا غورتو هو ها ميد حالدا بور كيني كلا اسكو دع يا كلا قيبسلان برشدنا بوريا شند باو غليني عاصمه ارغيسا لا كلا شيقتو عاصمته waxay u simad tahay dhammaan muwaadiniinta Soomaaliland waxa kala soo dhaweeyna ciid kasta oo caasimada wax ku taraysa oo horumarkeed ka shaqeynaysa lix xaaladdu dul ku jiray akiran waxa laga saari kariyaa oo kaliya tahay in la qabto doorashooyin madaxtooyo ama in doorashada la saaro todoba nabadgelyo darada waxa keenay cadaalad darro iyo sharci darro sharciga lagu dhaqmo waayo khilaafka maanta taagan waxa keenay doorashooyinka xilligooda lagu qaban waayay سيدين waxaan ugu baaqaynaa dawladda inay ku dhaqanto dastuurka iyo shuruucda dalka uu yeelay waana wadanka fowdo iyo dhibaato aan horseedin qodobka 9aad ma ogolin in deegaanka beesha ee halgeysa cadaad leey sabowanaag loo rogo furin dagaal waayo maatideeda shacabkeega ayaa degan haday is dhacdo waxaan la mowqifnahay beelweynta garxajis waxa ka qabto assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh qolada aan isku reerkanahay ee saxaq la isku kaayay arabta kelmad baan halkan uga faa'iideysanaya taa uga faa'iideysanaya waxa weeye saxaq waa saddex harta saxaq reerka la ilaawaa saddex harta inuu ninu ku hadlo magaciisa ma qurux badnay abdulla saxaq ha ku hadlo magacoodii afkooda ma hadii la waayay saxaq uu isii yimaado oo arrin meel wada dhigta oo samaysta cid u hadasha oo isbiikara mahdii la waayay waxa weeyaan cabdallana cabdal buu ku hadlayaa qaasir saxaaqna qaasir buu ku hadlayaa taa taasaan kaga baxaya ta kale aan raacinaya waxa weeye dowladda ognahay jamhuuriyadda halkaadi marayso iyo dhibaatooyinka ka taagan ilaa bar ilaa iyo galbeed oo ay ugu horeyso buurta gacmida sidaa guddigu ay soo saartay amba aan soo saarnay ma rabno anagu degmada sabowanaag iyo cadaadle in aan caruurtayada ku baxino oo aanu arrin nabadgelyo darro u horseedno haddii se ay noqon weydo oo loo hogaansami waayo sharciga oo ay dowladdu iyada dadka mas-uulka ah ay qaadu weydo wixii dastuur keeda ugu qoran waxaanu ka mid nahay kuwa buurta galay ayaan ka mid noqonay waa xaqiiqo taasi madaxweynaha jamhuuriyadda Soomaaliland anigu horta aad iyo aad waxaan islahaa markii hore waa hawlgabeenada ayaa ka xumaaday laakiin maanta isagaa dad moodaa inuu ugu horeeyo dadka oo maalin walba khudbadu khudbadeeyo wax dadka kale fogeynaya mooye wax dadka kale fogeynaya mooye wuxuu maanta halkaa ka oranayaa ma jirto madaxweyne adiga iyo hawlgabeenadaaduba maanta ismidu baa timaaday arun boqol meelood baan kaga hadlay aroo adiga kuwa hadlaynaa oo waxaa ku yidhi madaxweynenimada la ka hadlaya
لكن واحد وقال إن ظلمه وقبضه رئيسه السيدة أوديل وحن ليه هاي حديه لهاي الأعضاء هداهم هاي باشا قاسم إسحاق وحن كم نكون هنا حديه لهيل وهيو وحي دستور كاردتك وقران وحن ليه لنا رعنا ضدك عن وراءنا ولما ديجان هانو بحبنا وقضى الوصي مرانا يا نقطة هاي السلام عليكم ورحمة الله وبركاته. بيش قاسم إسحاق مركا أركتاي تروفيها لغو تشيرو يالك دالكو مرأيو يدورك كاقا آذان وحكو عاصف تشيركا قوبادي سيالك لغي يريين ايكا شوالي ودوك سوى تشيرتي وعاكي سيالك آيه عندي كفر حيسان مسكينا وحلالنا هاي بضم بافكولا تيريسي اللي بيو ذاتكي قولك وكسو فوري تشيرو رمان دوم وقع بوم من الدور كان كل أنا عاصمة هرقيسة هي جمهورية الصومال الأمن عندنا مجال هذا الشغل وينو كاي قاسم باركو هذا هنا لو خاص هنا أريك استوت ما كنا دور كان كل أنا بارك قادر هنا كان نسل قارة ذاك برا بارك قادر هنا لما قدر مو كم يدك قارة دوم بان إير دريستاجي قدر كهذا القسم بحب دوبيه غورتيه وعلي هنيو باتاي ودي سومال لا باتاي عمر غاغو تغي عيب لو بس وجيو افر يا سغاشن كيبا ريب عمل حي سو غريسي او تير افر يا صلاه صعود البابد خدا وحبه كما فايدين كو اد هال البابد سو خلو با كرسي كا كسارو حوغال ما نوح مالتي كرسي غول غورتي ساراي بيشكر حسبه هو رئيس عندك صارتا إلى غابا هو دكتور يجي يوم ما تكلم سايستا أنا من عنده بس سايسنا إلى ما هو نشاف يبور كلا ولا هو ولا شيء ما غابا خذ ككلا يجي تريستا هو يجي كائن بيتقول يده ما يحولوا له ولا شيء بكبرعك هذاي ما نجي وروي في الواقع قصاصي وحلاق قصاصي يقول جوابه كتسوكا أيام كل شيء أيام كل شيء أيقول هذا ينادى شرعة يوم بديشينا أهل وسهلا بار كلنا هاي قصاص ترى واحد يقول رئيس كوة شيلة شكل بحاجة دت كي دت كودا لقيت لي ولي ولي جوها أي سوى يعني لو مستعصوا هو اللي بكو غير كذا عيش كل حاجة اترى ده بدل ادري ودري كسميه كوكيه بار كلنا كفري ادري كلا واحد يشيل كفري وأنا أقول لك أن أنا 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 هذا الكيد أفر يسقاش كينا هكذا يكون شفتها مو بالكعبة قوية هاي وعين يدي أنا يقول واحد لك رد عقا هذا ما شان ينوي حكويلي كان عدا نموالا موالا لما يرس هذا رقب بدا دي حسبك كل مية وعد كل اللي سئنا كشوف الله سبحانه وتعالى يقول صلى الله عليه وسلم كقول بديني شيء وادمير نكوا كعوايا أو كوا كل ما نير هير على سبحانه هير سومالاني يضط ككلاه كل ما نيا ميانا وباهنين إنا أين ولا لدين ميانا حين لا سبحانه ميانا يضط ككون ولا لدين حين
عيد كيان نقول من يمين وين نمضى يديحين إن لك على شعلة استا قديني يا حريد عيد كيان ويدين من هذا المرحوينته وارمي هذا المرحوينته ميو هذا النبذيدي هذا النبذيد ما هذا الرنانو شركة كل مية كصعبة مركان الدراسة ليني وعن إسرائيل وعقل جيا كل مية مر أرداء أياك شقيستين مرنا أرداء خلا كل شقيستين ده بدنا شيء جنب اللبهي وعن إسرائيل سجى كل مية ما أنت أما سمرون بيكوري تنيا ما جرحتش بيكوري تنيا ما عرب بيكوري تنيا ما دول بهنتي كوري تنيا ما دت كرير سومال الله نكلاف فراب ظل لي وحين لا عيش كمديا هو أكيش كمديا هو جرجر كمديا هو سنجلي كمديا هو جبوي كمديا أيام ما أنت هذا لبضع أرضا يا شيخان تشتت كوش خجتنا هلا ما أنت وين وري تنيا مرسنا لكن برتود بكبر عبد سومال الله إن اللبقة وحسك شبطان ولكن هذا كان يقول لك ان يكون والله ما يكون هناك من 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 يكون هناك مجاهدين مجاهد هناك من يكون هناك من يكون هناك من يكون هناك من يكون هناك من إنه عبد الله كلام حق قيمة الحيلات نادنك وبرينا يقول كل شيء مشاهد كساه واحد مشاهدها نكيم حابيس تشير كم ديرك تبيع مشاهدها إيه مشاهد نبض ماها ما على إسكشرتهم واحد مشاهدها حسن عيسى شامع يمد حويني عبد الرحمن تو عبد الرحمن أحمد علي قحوتي ددتك كسو حري النسيب كود السي إن استقال بالله سومال لك أنا شمرية سومال أنا قلوا هذا قواسا إن مقعي الشيكتان واك حسن عيسى كجوب ما لي ميا دركتين حسن عيسى لكن جزوتا كم جهد داري وانا كي دركة خطير ما لا لا استقال حقو باهم مدحوين كنو دركة كوي هدي سجا وكوات غالي كوزيجا ايام مانتا براكا وغزو كميتو سومالي نو هنولانا هدار بشامي يابارا كاربا هنولانا شريتي بدي بارسا سالادين بارسا سالادين تيبا نبدا ودي بارك عربي اردعم ياردعي الكاربا ولدي وحكوسو تيين بارا هنالطا كشخيا لكن مدحوينا هذا الكيسو ذاتك اي سيد بمرينا يا تلقنا اي دين بباي دو بباي وانا قلنا مدحوينا دلك دو كاقا باي اي كاقا ما باهنا ذاتك اينا اي سيد مداك كسرتو او دبنين لو كدعتان تان دور نو اتان يا اخي دانيرا دالبا دبا وحام تاقر سنة هاي هيدي هو نلبر برتاقنا هاي وضياء سيدا قوان كاي سو سارين أيام هي اللي هو بالبر بتاعنا، وحنا أنت عقود رأيي، كلمة بعقود رأيي، كلمة ده أصلاً قصة عدم بدحويلها قرنك، مصبيح عبدي، بدحويله وحنا خلاه، طلق وحبه هي دجناشو، مدحويني، مدحو مدحميل كسر رجل ده بتم بجتيان طلق هذا وصل رأيي خلافات كحلي، وطلق هذا دورش بدحويه يدون يعني دورش بدحويه.